ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے پشاور میں خبر ڈیندا ہو کرونا جے ودندر قسن سبب پشاور جے مختلف علائقن میں مائيڪرو سمارٽ لاڳ ڊائون لاڳو ڪيو ويو ہے ڊپٹي ڪمشنر طرفان جاري ڪيل نوٽيفيڪيشن موجب سمارٽ لاڳ ڊائون ۾ هدايت آباد فيز 4 شامي روڊ حيات آباد فيز 7 ۽ مسلم آباد ڪاڪا شال علائقن ۾ لاڳو ڪيو ويو ہے ان علائقن ۾ مائيڪرو سمارٽ لاڳ ڊائون آچر جي شام 6 وڳي کان لاڳو ٿيندو مائيڪرو سمارٽ لاڳ ڊائون جي دوران ان علائقي مان ان آئوٽ اينٽري بند رهندي وفاقي حڪومت جي پاليسي ۽ هدايتن تي صرف گهٽ نه ننڍن علائقن ۾ مائيڪرو سمارٽ لاڳ ڈائون لڳايو پيو وڃي مائيڪرو سمارٽ لاڳ ڈائون لڳائڻ جو مقصد ڪرونا جي پکيڙ کي روڪڻ آهي ان علائقن ۾ صرف ضروري شيون کاڌي پيتي ۽ دوائن جون دڪانون جنرل اسٽور تندور ۽ ايمرجنسي سروس جو دڪانون کليل رهنديون ان علائقي ۾ مسجد ۾ صرف 5 ماڻهن کي باجماعت نماز پڙهڻ جي اجازت هوندي علائقي جي ميجسٽريٽ ۽ پوليس کي مائيڪرو سمارٽ لاڳ ڊائون تي عمل ڪرڻ جي حوالي سان هدايتون جاري ڪيون ويون بنڪڙي ڪندڙن جي خلاف قانوني ڪاروائي عمل ۾ آندي ويندي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٹ www.awaminewshd.com